ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تغطاتلتي مدبات فنقل عيري ميديا كما يتحضروا نلوم قدام 4 ميازيا بقدام ما يتعست مدبات قريبا لخو نمكتالكم بخبري عدم سنة مكتال كبرات تغطاتلتي بتي قدام ما ينرى قداس زعبامس ان فيلم بقطتا مس قداي صمدو زت تحازو قينو صمدو كاب غزي ناب غزي ناب زبرخ درجان مساللن ان عابين ان برخن يخيدالو بوغان كلل تግራይ ሓደ በዓል ስልጣን ንጽምዶ ዝምልከት ሂቦ ዝርከብ ዘሎ ሓጢር ሓበሬታ ናባኹም ከብለ ተፈጢሮ ዝርከብ ዘሎ ጽምዶ ርክባተን ካሞንጎታት ዝነበረ ኣብዶባት ርከብ ናብ ካል ደረጃታት ተሰጋጊሪ ዝርከብ ዘሎ ስርዓት ብልጽግና ናብ ክልል ትግራይ ሰራዊት ትግራይ ነዳድን ካለ ነገራትን ንኸያቱ ናስታት 7 ወርሕ ከርዲን ወይ ዝርከብ ዘሎ ሰራዊት ትግራይ ግን ካብ ንቡር ምንቅስቃሳቱ ክሳብ ሕጂ ተዓግተን ሰራዊት ትግራይ ካብ ምንታይ ነዳድ ረኺቡ ዝብል ሕቶ ክመጽእ ገደነን ባህርያውኒው ተፈጢሮ ዝርከብ ዘሎ ጽምዶን ርክባትን ግን ነዚ ጉዳይ ዘይከውን ኣይኮነን ዶክተር አብርሃም ተገስተ ድሕሪ ደጊም ህዝቢ ትግራይን ክልል ትግራይን ምስ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ርክባቶም ከም ዝላሕልሕን ከም ዝተበትከን ክልል ትግራይ ምስ ጎረባብቲ ህዝብታት ፈጢርዎ ዝርከብ ዘሎ ጽምዶን ርክባትን መዋቱ ከም ዝኾነ ክዛረብ ተሰሚዑ ዝርከብ ዘሎ እዛ ቪድዮ ናባኹም ከብላ ንከታተላ بتراراديخ يفتح دهون يقلل دهون بزبل يوز كله تعكست توصيل زلو دقيم جن بقى ناب زي قصلوا له درجة توزيع حصل زلو تقرأي فليز ولا مفتح تنادي له درجة بس حلا كم زفلت مسقراب تزبطات مسقراب عدتات صبوا محزنتي زفتر زلو تمت امان عبي زخي زلو نحوار حدا قاون አንጻላሊ ወመን ለዞም ህዝብታት እዮም ስለዚ ትግራይ ምስ ማእኸል ዓዲ ዘራኸባ ዝነበረ ኢኮኖሚያዊ ጉዳያት ሙሉእ ዓፂዎ ስለ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ትግራይ ከምዚ ኢላ ክትቀፅል ኣይትኽእልን ኣማራፂ መፍትሒ ተወስደሉ ደረጃ በፂሓላ ዝብል እምነት እዩ ዘለና كبرات تغطاتلتي كم زاب زي فيديو كنكتاتلون كنعزبون زتنحنا ازي بعل سلطان ناحي وعد تفتيرو زركب زلو تقومدون ركباتن كاب غزي ناب غزي النعبي قيد كم زلو اتمت امانون بومتن ناب زبرخ درجاتات كم زعبيو كزارب تنيحو تقومدون ركباتن اب مونغو زبطات ኤርትራን ክልል ትግራይን ክነغنا ናብ ዘይክእለሉ ደረጃታት ተሰጋጊሪ ዝርከብ ዘሎ ስርዓት ብልጽግናን ኮራኩሩን ኣኽላባቱን ሰብ ስልጣናቱን ጽምዶን ምኽላፍ ዘካይድዎ ፈተነታት ክዕወት ኣይካለን ጽምዶ ከማይላት ቀጽል تغطاتلتي نابتي كالاي نوري زعبا نسجر تاريخ وانطلاتي حزب ኤርትራ ጻድቃን እንጌታቸውን ኣብ አዲስ አበባን ሓራ መሬት መባል ኣብ ክልል ዓፋር ምዃን ዘየድሊ ጎስጓሳትን ሓበሬታን ክህቡ ንከታተልን ንዕዘብን ኢና እዞም ክልተ ሰይጣውንቲ ሰብ ስልጣን ክልል ትግራይ ነበር ክልል ትግራይ ኣብ ዝነበረሉ እዋን አንጻር ህዝብን መንግስትን ኤርትራ ፈተነታት አካይዶም ክዕወት ይካሉን بعبيون سرعت بالتقلنا حدا كابتي هيبوم زنبرت تلقوتاتن عيقزان نتم كلتا 270 عزا أخلو سراوي تقراي من سراوي فدرال منكسي تيبي الله فينكا قبل علي ارترا ورارات مكيا دينيرو شعبياغن نتز نبر حدقاتات باقوك فولتون كملكوتون سلزقالة نزاد كان انجيتا چوني كامريت كلل تقراي كبارون كيلو ጻድቃን እንጌታቸውን ኣብ አዲስ አበባ ሙኻን በሰንክ ሻዕቢያ ካብ ክልል ትግራይ ተባሪርና በሰንክ ሻዕቢያ ካብ ስልጣንና ውሪድና ክብሎ ክዛረቡ ይስምዑም ነዚ ጉዳይ ዝምልከት ሸዊት ቢተው ዝተባሃለ ሓደ ትግራዋይ ሂቦ ዝርከብ ዘሎ ሓበሬታ ናባኹም ከብለ ንከታተሎ قدم كويس كرم ستة مودو كيو صار كانوا هون ነገር እግብርት ተላ ኩልሻ ና አሜሪካ ይዛሐድ ቆም ይዝገበ ኩልሻ ካው ሆነ ነገር ትምቹ ፍሪቶ ለማ ናፍታስ ተመቹት ሆነ ተካልተሪ ና አድም ኸይል ይጣፍ ቆም ይዝገብርኩ بس ناتي مرت حد شجر يخون النزيم ስለዚህ ተስተባለ ሆነ ጌታቸው ገዙ ባህር ያኔርና ግልጽ ደረካ ገዙ ባህር ያኔርና ኢላ ካን ኣብ ባህርፍታ ገዛኔርና ኣብ ገዙ አቢ ደውይሉ ከመዛፍታ መጀመሪያ እንደም ቀሲሉ ውጻ ገሪሉ ብርሃኑ ነይሩ ብርሃኑ ገብረ ክርስቶስ ነይሩ ውጻ ይሉ ወሰነ መጀመሪያ ወታ ተከብር ለኻ ውጻ ባ ከም ቅለብ ነገር ይሉ ሆነስትሊ ካው አፍታ ኻሊት ምስ ደወሉ ግን ድሕሪ ፊው ሚኒት
سو بزحي صراحة عندي سرقة دقيقة مدوي كما يفلت كان سخبرا نسوهم زدوللو أبي مخانو كما يفلت كا دويل أبي دويل لي لكم السب سبيكر دغير وني نس بمتع خافلت كا سبيكر يقول نفتنا مجمبريا مساقاتو أبي دويل لازلنا أبي كوي سبع كوي دويل غيرنا كاو يولي براغي قبريو أنا يدولون بعد يدول لي قلقل سز كل شيء أوامس دولو أبي كوي دويل غيرنا وتايم مغير ساي وصار بنقول كن مسوي له دحن تايت قبر الله وصار قليل نيلو تعال تخدول تلاكن دقيق مدويلو يلو بعد كده سر على بر أبي مخون حي فلت بينا هون استلي كاو خليفة دقيق مسدولو كن مصايلو ما تكمل قطع نجاريو الطايم اللي عندي عايش ويد وندي زي موت أني محشون يرجعتها كن تايت قبر الله وصار ترى قطع عليه بس لا خانق خاكي فتفا قال I think دنقات أفتي هلو أو تربط يتو جيتها شو ماتو كوستر لوكو باي ذا واي ان تعجبون تكيت ود تكيت عير مشلو ولا بتقراي في اي بي نزعو تكيت قرص خاطر فلتي خاسي تكيت تحازل كم سلك هكا زول كذا توري خاص بزح زو فلايت سو دبل كذا حاوزي خاطر تتحزو تاير ما تبوتا مالتي مرحيت خي ترفع شاوز حزن انا مرحيت في ترفع حيزو صار جيتاچو افت فرج دي حكمنا تقمني حمون دي جيتاچو تناي شكور قال مرحيت خي ترفع حيزو تقدر خي مرحيت ونس لا ركا مالتي سو همزو قاتلنا همزو حزني نو افتخيل همزو كيوم زبال قال لي أفكيت كلاون قلتوا من شاكور ودكنا ما نرى كبرات تقاتلتي كم دشويت بيتو كقلت تنحى صاد كان جيتاچون شعبي اكسمع خلو سلاذ بهرورو كاب كل تግራይ برغي قوميوم ناب አዲስ አበባ አቅኒዖም عشل مرحي ኢትዮጵያ አብይ አሕመድ ካ ንጌታቸው ረዳ ናይ ቴሌፎን ደወላት ብምክያድ ሻዕብያ መጽጋ ሓዙ ካብ ምባል ከም ዘብህረር ከም ዝገበረዩ ቃለ ምስክርነቱ ክህብ ጸኒሑ ጻድቃን ጌታቸውን ኣብ ክልል ትግራይ ምዃን አንጻር ኤርትራ ዘካየዱ ፈተነታት ክዕወት ዘይካለ ሕጂ ኣብ ኣብያተ መስተን ኣብ ሆቴላትን ተዓፅዮም ኣብ ኣዲስ ኣበባ ምዃን ዝገብርዎ ዕግርግር ንማሕበራዊ መራኸቢታት ካብ ምንዋፅ ሓሊፉ ዝኾነ ይኹን ፍረ ከምዚ ዝኽእል ይኮኖን ሻዕብያ እንተዳደልይዎ እውን ካብ 4 ኪሎን ኣዲስ ኣበባን ነዞም ሰባት እዚኦም ኣርሒቑ ከባሮም ዝጽጉሞ ይኮናን كبرات تقاتلتي نابتال ساين ريا قداس زعبا مس انسجر بقطتا مس هاجرنا إرترا زت تحازو قينو حدا كابتي منغستي إرترا كم استراتيجي حيزو أبايتا زنقساسو لزولو زعابي عيقزا نتا أب إرترانا زفري زتفلالي مهرتي ناوتا هاجرات زلاخ أب إرترا مسرعكا نت هزبي تتكامي نمقبارو كمون نابعداقاتات عالم نمغرابو زعلميو ኣብ ዞባ ጋሽ ባርካ ነታ ኣብ ዝፈሪ ናይ ዘይቲ ፍርያትን ኣካልን ኣመስሪዕካ ኣብ ጥቕሚ ንምውዓሉ ምንቅስቓሳት ክካየድ ጸኒሕና ኣሎን ነዚ ጉዳይ ዝምልከት ካብ ዞባ ጋሽ ባርካ ሓቲር ሓበሬታ ወፂኡ ይርከብ ኣሎ ፋብሪካ ዘይቲ ኣብ ጋሽ ባርካ ኣብ ቀረባ እዋን ኣብ ጋሽ ባርካ ፋብሪካ ምውፃእ መስርሒ ዘይቲ ዘርኢ ተኸፊቱ ብመንገዲ እዚ ዝተረጋግፁ ዓወታት ቀዳማይ ዘይቲ መግቢ ምቕራብ ካልኣይ ብሉፅ ማዛታት ፀዓት ምሃብ ሳልሳይ ንምግቢ እንስሳታት ዝኸውን ተረፍ መግቢ ምርካብ رابعي حرستوت ناي وتا شرفي كرخبو محجاز زدل زيتي كاوتا نمتاو منكاي ويكا وحسنت مغبي مرغاتن مدغافن بمقيار زراتي حرشا محياج إذا قال كابتي ترقاقيتو زركب زلو عبي تعوتات كم زخونيو أبدا حتير حبريتا بسلطات تسنيو تقاليتون تتغيسون زركب زلو منغستي إرترا بزي كازي ناي زراتي نتا أب إرترا ناوتيو ناوتا أقرات زلاق معدناتون أب إرترا مسرحيكا نابعلاقاتات عالم نمغرابو حدا كابتي أبايتا زنكسا وصل زلو عبيت قردايات مخانو أبزا حلف معالتات أمدباتنا قليسنا يوم تغيسنا نيرنا إيرترانا نتا وشت أجر زفر فريات أمسرعكا نهزبي قربات مرقات أو حسنة مقبي عابق ننتران أستواتون مقبار بعبيون ناوتا أجرات سرد مقبار لعن ناوتا شرفي نمركاب حدا كابتي علاماتات تلمن تتعيزلو جسر حد زلو قدايو إذا أبقاش باركا تتخيلو زركب زلو كم زعينة فابريكا أب حاتير جزء نزع عينت شوتون علاماتاتن هاري من واقعون يركب الله كابزيناتات إيرتران زوباقاش باركان كي وتانا منجستي إيرترا نمجبتن أقدستن ترقياتات زي كايد زولوت إجنان محداسن كاتيرو يركب الله كم زا أبديديتات نكتاتلون نعزبون زلنا أبقاش باركا زلو مجبت ترقياتات بخمزة عينت من قدي تتأجينا من تهاني من يركب الله هزبن هاجرن أب حيال سرحهم تجميدهم زركب زلو نتبدأ جزء بيلا بيلو أم حبرا مراقبيتات زجبر عجرجر نايسجر غربيت فقراتات ديل كهبو أي جزء ما متكبر تجميدهم يركبو هزبن هاجرن أب حيال لمعتا وقسقاس
ክብራት ተኸታተልቲ ናብ ትራብዓይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር ብቐጥታ ምስ ጉዳይ ኣሜሪካ ዝተተሓዘ ኮይኑ መንግስቲ ኣሜሪካ ኣብ ኢራን ኣትይዎ ዝርከብ ዘሎ ኩናትን ዓዘቕትን መዋፅኦ ሲእንሎ ይርከብ ኣሎ ብዓብዪ እውን ንሰብ ስልጣንን ወተሃደራውያን ኣዘዝቲ ናይቲ ሃገር እዚ ኩናት መቓቒልዎን ንመንግስቲ ዶናልድ ትራምፕ ኣነቓኒቆ ይርከብ ኣሎ ወሃብ ቃል ምክልኻል ናይቲ ሃገር ናብ መራኸቢታት ቀሪቡ ሂቦ ዝርከብ ዘሎ መደረታት ንብዙሓት ኣሜሪካውያን ኣቆጢዑን ኣገሪሞን ይርከብ ኣሎ መራኸቢታት ናይ ዓለም ኣንጻር ኣሜሪካን ወተሃደራት ኣሜሪካን ከም ዝዓጠቓዩ ብነድሪ ክዛረብ ተሰሚዑ ዝርከብ ዘሎ ኣሜሪካ ምስ ኢራን ኩናት ገዲፋ ምስ ማሕበራዊ መራኸቢታትን ዓበይቲ መደበራት ቴሌቭዥን ዓለም ኩናት ከፊታ ትርከብ ኣላ እዚ መደረ ናባኹም ከብሎ ንከታተሎ Because you, and I mean specifically you, the press, specifically you, the press corps, because you cheer against Trump so hard, it's like in your DNA and in your blood to cheer against Trump, because you want him not to be successful so bad, you have to cheer against the efficacy of these strikes. You have to hope maybe they weren't effective. Maybe the way the Trump administration has represented him isn't true. So let's take half-truths, spun information, leaked information, and then spin it. Spin it in every way we can to try to cause doubt and manipulate the public mind over whether or not our brave pilots were successful. How many stories have been written about how hard it is to, I don't know, fly a plane for 36 hours? Has MSNBC done that story? Has Fox? Have we done the story how hard that is? Have we done it 2 or 3 times so that American people understand? How about how difficult it is to shoot a drone from an F-15 or 16 or F-22 or F-35? I think it's too much to ask, unfortunately, for the fake news. So we're used to that. But we also have an opportunity to stand at the podium and read the truth of what's really happening. And the reality is you want to call it destroyed, you want to call it defeated, you want to call it obliterated. Choose your word. كبرات تغطاتلتي إذا على سلطان منجس أمريكا كم زكنا كتاتلون كنعزبون زتنحنا مراقبتات نعلم تنعب بيت زبهلا أنتر دونالد ترامب كمون أنتر وتهدرات نيتاجر كم زعتقو أمريكا تمزجو عوتات كم زي توسون قبل على أمريكا تمزجب جل نايش عوتات سبع شفناتات ماب نسبة أمريكان نمنجس نيتاجرن عبيت حركاتات يوم تكم زلويو كزارب تسمع زركب زلو أززر إننا نجرات انت دهاليو منجس أمريكا ኣብ ነቕነቕ ዝብል ኩነታት ኣትዩ ምህላው እዩ ዶናልድ ትራምፕ ነዚ ኣትይዎ ዝርከብ ዘሎ ኩናት ብናይ መንገዲ መዋፅኦ ክረኽበሉ እዩ ክንከታተሎን ክንዕዘቦን ኢና እዚ ዝለዓለዎት ወተሃደራውያን ኣዘዝትን ጀነራላትን ዘባረረ መንግስቲ ብመንገዲ ውሃብ ቃል ምክልኻል ናይቲ ሃገር ኣቢሉ ሂቦ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ነድሪ ዝተሓወሶ መግለፂታት ግን ንመራኸቢታት ዓለም ኣዘራራ ብዛዕባ ኮይኑ ይርከብ ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ንሎማ ኣዳልዩ ዝነበርኩ ቀዳማይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተሉ ፀናዕኩም እዩ ዝመስል ነይሩ ኣብ ናይ ምሸት ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅሬን ፈንቅል ኤሪ ሚድያ